لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. قال النبي صلى الله عليه وسلم: من أطاعني فقد أطاع الله، من أحبني فقد أحب الله. قال، قال رسول الله صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. قال، قال رسول الله صلى الله عليه وسلم: من زار قبري وجبت له شفاعتي. قال، قال رسول الله صلى الله عليه وسلم: ما بين بيتي ومنبري روضة من رياض الجنة. إن الله وملائكته يصلون على النبي. حق نبی۔ يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سب میرے بھائی درود و سلام پڑھسو۔ الصلاة والسلام عليك يا سيدي۔ والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، علماء اہل سنت، جشن میلاد النبی صلی اللہ علیہ وسلم۔ دوستو، بزرگو، تمام میرے اسلامی بھائی، السلام علیکم۔ تہاݙے سامݨے اللہ رب العزت دی پاک کلام قرآن مجید فرقان حمید دا حصہ تلاوت۔ اللہ کریم حق سچ الاوݨ دی توفیق عطا۔ اللہ کریم آپاں ساریاں کوں عمل دی توفیق عطا فرماوے۔ آمین، آمین۔ انشاءاللہ تہاݙے سامݨے ݙو عالم دین سٹیج تے موجود ہن۔ اے ارادہ کر گھنو، 12 وڄے تک پروگرام جاری رہسی۔ اللہ کریم تہاݙا میݙا رل ٻہݨا، اللہ دے نبی دی ثنا کرݨی، ذکر کرݨا، اللہ قبول فرمائے۔ جیڑھی خاطر کٹھے سے، اللہ سئیں انہاں حاجی اجمل کوں انہاں دا سفر مکے مدینے دا اللہ آسان چا کرے، اور انہاں دیاں دعاواں تہاݙے میݙے حق وچ اللہ قبول چا کرے۔ امید رکھدے ہیں کریم رب کرم چا کرے۔ ہیں گھڑی دا صدقہ، ہیں سوہݨے نبی دی آمد دا صدقہ، سچے نبی دے میلاد دا صدقہ، اللہ حاضری آپاں ساریاں کوں ول نصیب فرماوے۔ جیڑھے نی ڳئے حضور دی بارگاہ وچ، ول اللہ کرم فرماوے۔ اے سفر اللہ کریم نے، ہݨے بیان سݨدے پیا وے جو کریم رب دا حکم ہے جو میرے محبوب دے در تے آؤ۔ در تے آوݨا تہاݙا میݙا کم ہے، کرم کرݨا او مالک دا۔ میرے عزیز دوستو، میلاد دا مہینہ ہے، سالانہ میلاد وی ہوندے، تے انہاں دا مدینے دے سفر دا مہینہ ہے۔ مہینے دا سفر ہے، انشاءاللہ اے رات سفر تھیسی، پرواز اݙسی۔ تے دل محبوب دے روضے تے، سوہݨے کعبے تے۔ حضور فرمیندن، جیڑھے ویلے کعبے تے نگاہ ونڄے نا، تے نگاہ ونڄے ول او بندہ اللہ دی بارگاہ جو دعا منگے، اللہ قبول کرے۔ تے تمام عاشقان رسول، حضور دے منݨ والے، فرمان دے منݨ والے، او اے دعا منگدن، اللہ کریم جے توݨی مدینے مکے دا سفر ہووے، جیڑھی دعا منگوں اللہ قبول کرے۔ جتی جاڑے رہوں۔ سوال کرݨا تاں تیݙا میݙا کم ہے، کرم کرݨا محبوب دا کم ہے۔ اوں نبی دے صدقے، اوں نبی دی آل دے صدقے، اللہ کریم انہاں دیاں ہر دعا اللہ قبول فرماوے۔ ݙکھیاں دے ݙکھ دور فرماوے، پریشانی دیاں پریشانیاں دور فرماوے۔ اللہ کریم تہاݙا میݙا خاتمہ ایمان تے چا کرے۔ میرے دوستو، کریم رب نے، اللہ کریم نے آپاں ساریاں کوں سب کجھ عطا کیتے، احسان نہیں ڄݨوایا۔ تے جیڑھے ویلے محبوب عطا کیتے، ول احسان ڄݨوائے۔ پیارا جیڑھے ویلے عطا کیتے، اے زبان عطا کیتے، اوندا احسان ہے۔ اکھ عطا کیتے، اوندا احسان ہے۔ قدم عطا کیتے، اوندا احسان ہے۔ طرح طرح دیاں نعمتاں۔ فبأي آلاء ربكما تكذبان، فأما بنعمة ربك فحدث۔ نہ نعمتاں شمار کر سڳدے، نہ اوندیاں نعمتاں دا شکر ادا نہیں کر سڳدے۔ احسان نہیں سی ڄݨوایا۔ تے جیڑھے ویلے محبوب عطا کیتے، ول اعلان کیتے۔ اعلان کہیں مولوی دا ہووے تاں بندہ سچیسی، کہیں زمیندار دا ہووے تاں سچیسی، کہیں غریب دا ہووے تاں سچیسی۔ تے جیڑھا اعلان خود رب رحمان دا ہووے، ول بندہ ہوندے واسطے بندہ سوچے، شک کرے۔ میرے عزیز دوستو، اللہ کریم نے او محبوب عطا کیتے۔ لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا۔ مومناں تے احسان کیتے، ول مومناں کوں حکم ݙتے۔ اے محبوب عطا کیتے، ایندا ذکر میں کرینا، میݙے نوری فرشتے کریندن۔ اے قرآن ہے، قرآن۔ ایمان والے، تساں وی ایندا ذکر کرو۔ إن الله وملائكته يصلون على النبي۔ میں درود سلام پڑھدا، میں ایندا ذکر کرینا۔ تے میݙے فرشتے وی ایں محبوب تے درود و سلام پڑھدے۔ يا أيها الذين آمنوا، ایمان والے، میݙے محبوب دا کلمہ پڑھݨ والے، تساں وی میݙے محبوب تے درود و سلام پڑھو۔ سبحان اللہ۔ میرے عزیز دوستو، اللہ کرے، اللہ اکھ اے دل والی عطا کرے۔ اے دل والی اکھ قائم ہے تاں ول سب کجھ ہے۔ جو اے دل والی اکھ ختم تھی ونڄے، ول نبی دی سنڄاݨ نہیں ہوندی۔ اللہ کریم ابو جہل کوں کئیں پیدا کیتے؟ اللہ پیدا کیتے۔ اکھیں تاں اونجاں ہن، ابو لہب دے اکھیں تاں ہن۔ میرے عزیز دوستو، جیڑھے ویلے اکھیں اونجاں ختم تھی ڳیاں، ول نبی سوہݨے کوں نہ پچھاݨیا۔ ول صدیق اکبر کوں، او پہلا پہلا یار رسول دا حضرت ابابکر صدیق، جیڑھا نال رسول دے ہر دم ریہا رکھے۔ ݙوجھا یار رسول دا حضرت عمر خطاب، درجہ ݙتا عدل دا جس کوں پاک جناب۔ اور تریجھا یار رسول دا حضرت عثمان بن عفان، خاطر نبی کریم دی جس نے کیتا جمع قرآن۔ اور چوتھا یار رسول دا حضرت علی شاہ علی مردان، جس نے دشمن دین دے مار کیتے حیران۔ میرے دوستو، دعا کرو، اللہ کریم اکھ او عطا کرے، جیویں صدیق اکبر کوں اللہ پہچان نے ݙیوائی، ول سب کجھ قربان۔ سارے صحابہ حضور دی بارگاہ وچ مال گھن آئن، کوئی ادھ سامان چا آئے، کوئی چوتھا حصہ چا آئے، کوئی چالیسواں حصہ چا آئے۔ صدیق او ہے گھر دا سارا سامان سوئی دی بندل تک۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت۔ ہک منٹ۔ صدیق اکبر سئیں دی اکھ دل والی جو ہائی، جو سوئی دی مندل تک دیواراں دے سوراخاں جو ݙیکھے پیا، جو کوئی سوئی نہ رہ ونڄے۔ جیڑھا کجھ چا تے حضور دی بارگاہ چ آ تے رکھیو نے۔ اللہ دے نبی وی غیب دان نبی ہا، دلاں کوں ڄاݨدا ہا۔ آپ نے پچھیا، صدیق گھر کیا رکھ آئیں؟ صحابہ تاں ٻئے تاں چا آئے، سامان کٹھا کیتو نے، تے صدیق اکبر سئیں کن پچھدے پن، صدیق گھر کیا رکھ آئیں؟ آپ نے اے نہیں آکھیا جو کوئی شے کائنی، عقیدہ ݙکھایا۔ آپ نے فرمایا، میرے گھر اللہ تے اللہ دے رسول کافی۔ اللہ اور اللہ دے رسول کافی ہے۔ اللہ۔ میرے عزیز دوستو، اکھ اللہ کرے دل والی، نبی سوہݨے دی پہچاݨ والی ہووے۔ اے دل دی اکھ ختم تھی ونڄے، ول نبی دی محبت ختم تھی ویندی۔ اے دل والی اکھ ہووے، ول نماز وچ درود پڑھدے، نماز دے بعد درود پڑھدے، ول سلام پڑھدے، ول نبی دی ناں توں ٹھردے۔ ہݨ اے ما قبل اے ݙیہاڑا ہک پہلے ݙٹھا ہووے کہ حضور دے ٹھرݨ والے بازاراں وچ، سڑکاں تے جھنڈے چاتی ودن، لہرائی ودن، اللہ دے ناں کوں بلند کرن۔ نعرۂ تکبیر اللہ دا ناں بلند ہے نا، ول نعرۂ رسالت، ول حضور دے صحابہ دے ناں دے نعرے، دین دے نعرے۔ اچھا، جیڑھا ٹھردے تاں نعرے مریندے، تے جیڑھا گھر ٻہہ تے حضور دے ناں تے جھنڈا کہیں تھی چاتا، حضور دے ناں تے دکان کہیں تھی بند کیتی، حضور دے ناں تے دیگ کہیں تھی پکائی، ول پچھے کتھاں لکھیا کھڑے؟ یار، کیڑھی جا تے ہے؟ اے جھنڈے صحابہ چاتے ہن، اے تابعین نے چاتے ہن۔ اللہ دے بندے کوں پتہ ہووے ہا تاں جھنڈے تاں اللہ دے فرشتے ہی چاتے ہن حضور دی آمد دے۔ کعبے دی چھت تے اعلان تھیا، جھنڈا لڳا، مشرق اچ لڳا، مغرب اچ لڳا۔ سمجھے تاں اوہو ہکو جھنڈا اوندے سمجھݨ واسطے کافی۔ ول پورے پاکستان دے وچ علماء بیان کر تے جھنڈے گھر گھر لڳ ڳئے، ول اوکوں سمجھ نہیں آندی۔ اچھا، اے محبت ݙیواوݨ والا کون ہے؟ اے پہچاݨ ݙیواوݨ والا کون ہے؟ حضور کوں ݙٹھے ابو جہل، پہچاݨ کائنی۔ ابو لہب ݙٹھے، پہچاݨ کائنی۔ چندر ݙو ٹکڑے تھئے، ول سمجھ نہیں آئی۔ سجھ عصر دی طرف لوٹ تے آئے، ول سمجھ نہیں آئی۔ نبی دا سنیہا ونڄے، درخت درود و سلام پڑھدے آون، ول وی سمجھ نہیں آئی۔ تاں میرے عزیز دوستو، اویس قرنی گھر ٻیٹھ تے اماں دی بارگاہ اچ تے دل لائی ٻیٹھے۔ اماں راضی تھی ویا تاں میں حضور دی پہچاݨ رکھاں ہا، میں ونڄاں ہا، میں دست بوسہ کراں ہا، میں سلام کراں ہا، میں قدم چماں ہا، میں کلمہ حضور دے سامݨے پڑھ تے سݨاواں ہا۔ ایہا تمنا ہوسی نا، حضور دا کلمہ دل اچ تاں پڑھ گھدا ہس نا، دل اچ تاں تسلیم کر گھدا ہس نا۔ ول تسلیم دل اچ کر گھدا تے حضور ہی اتھائیں مدینے میں تے تسلیم کر گھدا نا۔ تساں ونڄائے، اے تحفہ ہی چا تے پہنچائے، تے میری امت واسطے دعا ہی کرائے۔ دعا کرو اللہ حضور دی محبت عطا فرماوے، حضور رسول کریم دی محبت عطا فرماوے۔ اللہ تہاکوں مدینے گھن ونڄے نا، ایمانداری دی ڳالھ ہے۔ جیڑھے ویلے مدینے والا کوئی بندہ ویندا پیا ہووے نا، تے جئیں مدینے کوں ݙٹھے نا، تے یا اتھائیں حرم مدینے اچ ملے، تے ول پاکستان اچ ملدے تاں ول مدینہ یاد آوے۔ اتھائیں مدینے اچ مل جو پئے، درود و سلام پڑھدے، یا کہیں نماز اچ، آہدے یار اے مدینے ملیا ہا، اے نماز ظہر کٹھے پڑھی ہاسے، کتھاں پڑھی ہاسے؟ حضور دی بارگاہ۔ اچھا، نماز تاں اتھاں ہی پڑھوں نماز ہے، اتھاں ہی نماز ہے، پر درجہ نماز دا ہے۔ اتھاں پڑھوں ہک نماز، جماعت نال پڑھوں 27 نماز دا ثواب۔ سر تے پڳ پا تے، ٹوپی تلوں چھکا تے نماز پڑھوں 70 نماز دا ثواب۔ اے میں ایں واسطے آکھیندا پیاں جو اے وی پتہ لڳے جو نماز تاں سارے پڑھدے سے نا، سروں ننگا ہی پڑھدے سے۔ میݙا فتویٰ نہیں، پر جیڑھے ویلے عمامہ تے ٹوپی پا تے پڑھسیں، ول 70 نماز دا ثواب۔ اے 70 دا، 27 دا، ہک دا ثواب۔ تے جیڑھے ویلے بیت اللہ اچ پڑھیں، ہک دا لکھ دا ثواب۔ ہک ختم قرآن دا کریں، لکھ قرآن دا ثواب۔ ہک دفعہ سبحان اللہ آکھیں، لکھ سبحان اللہ دا ثواب۔ ہک مسئلہ اے سمجھ گھنو، حضور دی بارگاہ اچ نماز پڑھیں، اتھاں محدثین نے لکھے 2.5 لکھ دا ثواب۔ آہا، کیا بات۔ 50 دی پہلے منظوری ہئی، 50 دی پہلے ہئی، اتھاں لکھ ہئی منظوری۔ ول جیڑھے رسول کریم مدینہ دے اندر دعا منگی نا، حضور دے غلام آکھن، عاشق آکھن، کریم ربا، او تیݙا گھر ہے، تیݙے محبوب دا گھر ہے۔ او تیݙا گھر ہے، اے تیݙے محبوب دا گھر ہے۔ دعا چا کر، اتھاں ڈبل رحمت عطا فرما۔ اتھاں will double 2 لکھ، 50 پہلے، 2.5 لکھ دا ثواب ہے۔ اور عاشق جیڑھے ویلے اتھاں مکے مدینے ویندن، او آہدن مکہ ہی حق ہے، مدینہ ہی حق ہے۔ او اللہ دا گھر ہے، او نبی دا در ہے۔ او کوشش کرین زیادہ نمازاں، او آہدن رسول کریم دی بارگاہ چ۔ اور رسول کریم دی بارگاہ چ عبادت جیڑھی کریسو، او قبول ہی قبول ہے۔ مکے جی قبول ہے۔ میں تاں آہداں اللہ کرم چا کرے، اتھائیں وی قبول ہے۔ اتھائیں وی اللہ دی بارگاہ سجدہ کروں، امید رکھدے ہیں اللہ قبول کریسی۔ جیݙے مندے ہیں، ہوندے بندے ہیں، اوہی کرم کریسی۔ مہربان رب ہے، پر حضور دے وسیلے دے بغیر گزارا کائنی۔ رسول کریم دے وسیلے دے بغیر گزارا کائنی۔ ساری زندگی لا الہ الا اللہ پڑھوں، جے تک محمد رسول اللہ نہ آکھوں، صلی اللہ علیہ وسلم۔ ایمانداری دی ڳالھ ہے، ساݙا کلمہ مکمل کائنی، ساݙا دین مکمل کائنی۔ اور لا الہ الا اللہ دے 12 حرف، محمد رسول اللہ دے 12 حرف۔ لا الہ الا اللہ اچ نقطہ کائنی، محمد رسول اللہ اچ نقطہ کائنی۔ اللہ کریم ہر عیب کنوں پاک ہے، اوندے اپݨے رسول کوں ہر عیب کنوں پاک بݨایا۔ اوہی طاقت والا ہے۔ ول اللہ کریم اپݨے محبوب کوں طاقت والا بݨایا۔ طاقت والا نہیں جو حضور فرمیندن درخت کوں میݙا سنیہا ݙے ݙیو۔ جیڑھے ویلے سنیہا پہنچے ول درود و سلام پڑھدا۔ اے طاقت نہیں؟ اے حضور دی طاقت نہیں؟ انگل دا اشارہ کرے، کتھ چندر کھڑے؟ چندر غلامی اچ اطاعت اچ ٹر آوے، سجھ اطاعت اچ ٹر آوے، ہووے بندہ، ہووے کلمہ پڑھݨ والا، او لیکھا کرے۔ وے لیکھا تاں پیو ماں نال کرے تاں ول ککھ نہیں بچدا۔ تے حضور دی بارگاہ اچ لیکھا نہ جائے، لیکھا نہ کریں۔ اللہ دی بارگاہ اچ دعا کریں، حضور راضی تھی ونڄے، کملی والا نبی راضی تھی ونڄے، سوہݨا محبوب راضی تھی ونڄے۔ جیویں صحابہ عرض کرن، فداک امی و ابی، ساݙے ماں باپ قربان تھی۔ میں تاں ایویں دل جوڑ تے حضور دی بارگاہ درود و سلام پڑھے، بس کرم کر۔ حضور دی بارگاہ درود و سلام، دل کوں نہیں جوڑ ݙے۔ محبت دا رشتہ جوڑ ݙیوے۔ ول جیڑھے ویلے محبت دا رشتہ جوڑ ݙیوے نا، ول سوال نہیں آندے۔ سوال کریسیں، کوئی پلے کائنا پوسی۔ جیڑھے ویلے حضور دی بارگاہ چ عرض کریسیں، مولا، جیݙا ہی مندا ہاں، تیݙا بندہ ہاں، پر رسول کریم دی عزت عظمت دا واسطہ ہی، رسول کریم دے حسن دا واسطہ ہی، رسول کریم دے میلاد دا واسطہ ہی، رسول کریم دی آمد دا واسطہ ہی، رسول کریم دے طائف دے سفر دا واسطہ ہی، رسول کریم دے طواف دا واسطہ ہی، رسول کریم دے سوہݨے قرآن دا واسطہ ہی۔ ایمانداری دی ڳالھ ہے، ول تیݙی عبادت قبول ہی قبول ہے۔ ول پہلے تاں ایہو ہے نا، دعا کنوں، فریاد کنوں، سوال کنوں پہلے درود چا پڑھو نبی دا، تے بعد وچ نبی دا درود چا پڑھو۔ یعنی ایں چا آکھوں، پہلے نبی دا ناں چا گھنو، بعد وچ نبی سوہݨے دا ناں چا گھنو، تیݙی فریاد قبول چا کریسی، تیݙے ݙکھ اللہ ٹال ݙیسی، ضرور ٹال ݙیسی۔ ناں نبی دا پہلے گھنسیں، بعد وچ گھنسیں۔ تے جیڑھا بندہ آکھے نبی دا ناں کتھاں لکھیا کھڑے، ایں سمجھ ڳیا۔ آکھے کتھاں لکھیا، میں اندر کجھ ریہا۔ دعا کرو اللہ کریم عمل دی توفیق عطا فرماوے۔ آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ اے دعا کریسو، آپاں حاجی صاحب کوں ٹریندے پئے سے، اے وی حضور دی بارگاہ اچ آپاں کوں یاد چا کرن، ہیں محفل کوں، ہیں جلسے کوں یاد چا کرن، اے ایویں سٹیج کوں یاد چا کرن۔ جیڑھے میݙے آئن، میݙے حق اچ دعا کیتی نے، اللہ انہاں کوں توں ڄاݨدیں، مالکا توں ڄاݨدیں، ہیں نبی دا صدقہ انہیں تے کرم چا کر۔ جیویں میکوں اپݨا گھر ݙکھائی، اپݨے محبوب دا در ݙکھائی، انہیں تے کرم چا کر۔ حاجی صاحب دعا چا کریسن، تہاݙی میݙی بݨ پوسی۔ اللہ کریم آپاں سب دی حاضری قبول فرمائے۔ آمین۔ آمین۔